ہمیشہ ما اگر بگوشیں کہ آیانی مقابلہ یا عربی ءَ ما وتی کر و گورے گا چاراں، تو دومی ءَ بل تو اردو ءَ بچا کہ اردو ءِ زند کہ استیں چہ نوکیں، سک زوتیں سالان اے کہ استیں ہمے وقتاں کہ مغل ادا اتنت و جی واجہ۔ مختلف دگہ حکمران ادا ات و ہندوستان ءَ قبضہ اش کو، ہمے دورا اے زبان رست و مرچی یک ٹوہیں یک حیثیتے داری، پرچہ کہ آرا پشتی بو۔ تو بلوچی آرا ایشی ءَ نہ بوتا، لیکن آئی باوجود اے وت رودیا و وتی محنت ءَ بغیر دگہ چنیا اے شاید چما زباناں یکے عجبیں بی کہ ایشرا نہ کسے وانی نہ وانینگائیں، نہ تننگی ما تو ونتا نہ مارا کسے نہ وانینتا و نہ پرے زوتا نزیکا ما امیدا گنداں کہ مئے زہگے یا نماسگے بلوچی ءَ بوانیتیں شروع ءَ۔ بلے ہنگہ بلوچی زبان دیما آیگائیں اور آئی ءَ را یک ادبے، زندگیں ادبے ہست۔ اے مئے ورنانی جہد ایں۔ ورنا مطلب ہمیش ایں کوہنیں آ زمانے ءَ کہ نبشتہ ءِ وقت نہ بوتا، آ وقتی ہما زانتکاریں کواسیں مردمانی کہ شعر و شاعری ءِ جی، ہاں۔ حوالے ءَ، قصہ و حکایتانی حوالے ءَ آیاں اے زبان ءَ را دیما آورتا۔ جی واجہ۔ مروچی کہ استیں، آ نوں ہمیش ایں کہ نبشتہ آہتہ، منی خیال ءَ ادا ورنایاں ایشرا کوپگ ءَ زرتہ۔ تو پمے حسابا اگر آئی ءَ تو ہر تک و پہناداں بچارے، ما چو ناامید نہ آں کہ یا ما چو نزور نہ آں کہ ما بگوشاں مئے ادب سک کمزور ایں۔ بلے یقیناً ما ایشی ءَ زانیں کہ آیانی دیما مئے اینکہ نیست ایں، کم ایں، آئی ءَ چون نیست ایں، کوانٹٹی نیست ایں، کوانٹٹی کم ایں۔ لیکن کوالٹی ءِ حوالے ءَ باز کم ما کوہنین و نوکین ءَ اگر ہوار بکناں، ما یک کسے مقابلے ءَ کرت کناں۔ اور ما اگر دگہ نیمگے ءَ مریاں، ما ادا بچاراں کہ مئے کر و گورا پشتو ایں، سندھی ایں، پنجابی ایں، کہ جی۔ مئے کر آیاں فارسی ءَ ما یلہ دے پرچہ کہ ما آئی حوالے ءَ گو اے کہ دری ایں۔ تو ایشانی بغیر ہمیشی کہ سرکاری حساب ءَ ایشانی سرپرستی بوتا و آیاں کموکے ردومی کرتا و اے شنگ و شنگکاری ءِ حوالے ءَ اے دیما اتہ۔ اگہ دگہ پیما مئے ادب ایشانی کچا سک شر ایں، خراب نہ ایں۔ ڈاکٹر صاحب، تو گپ جت واجہ کہ ما وتی ہمسایگیں قومانا سیل کناں، سندھی ایں، پنجابی ایں، پشتون آں۔ اچھا، 21می کرن ءِ تہا آوانی چینل چنکساں؟ تئی یک چینل صرف۔ آوانی تاک چنکساں، روتاک چنکساں، ماہتاک چنکساں اور چنکا کتاب چاپ بوگ ءَ اتنت۔ تئی روتاک یکے، تئی استیں ٹی وی چینل یکے اور تئی استیں تاک بالکل کم آں اور پٹ و پول باز کم بئیگ ءَ انت۔ تو اے بارہ تو چی گوشے؟ خدا مکنت بلوچی زبان میوزیم ءِ زبان جوڑ نہ بی آؤکیں وقت ءَ؟ ما اے گپ ءَ تئی ءَ مناں، ما ہمے گوشت کہ ایشی ءَ کہ کر و گورے مئے ہستاں، چرایاں ما نزورتر نیاں و ما ہنگہ گوشی ما نزورتر نیاں پہ آئی ءِ وتی شری و سنگینی و گرانی ءِ حسابا۔ اے تئی راست انت کہ آیانی اے دراہیں، اے آیانی وسیلہانی زیاتی ءِ وجہ ءَ اے دراہیں چیز ہستاں۔ و آیانی کرا، آیانی قوم ءِ تہا زر ہست و زر دئوک ہم ہست و آیاں اے چیز چینل و کتاب و کتابانی چاپ کنگ ءِ یک مزنیں چونی کرتہ۔ تئی کرا ادارہ یک و دو ہورتیں نزوریں ہست کہ آ ہم پہ پنڈگ ءِ سرا ایں۔ آیانا چہ وتی نیمگا یا سرکار ءِ نیمگا چوشیں مزنیں مڈی یے مالے نہ رسی کہ آ وترا داشت بکناں۔ جی، جی۔ بلے ہنچو کہ من ترا ساری ءَ گو کہ آ زبانانا کہ مرگی بوتا، آ مرتگاں و باز مرگا ایں، سک ساہ کندن ءَ ہم ہستاں۔ بلے من بالکل اشی تہا منی ذہن نہ گوشی کہ اے ڈولیں کوہنیں زبانے کہ آئی وتارا اے پہوالی ءَ کوہ جبلانی تہا کہ یک دومی ءَ ہچ تعلق نہ بوتگ، ہچ نزدیکی نہ بوتہ، ماہانی ماہ، سالانی سال تو یک علاقے دومی ءَ شتگے، آ علاقے ءَ شتگے، پدا واپس آتگے تو پیر بوتگے، ورنائی ءَ شتگے۔ جی۔ لیکن زبان تئی گار نہ بوتا، زبان پش کپتا۔ نوں کہ چم پچ انت، نوں کہ کم و بازے تو ہمت کرتا، من چونکہ ترا گوں لہتے مردماں ورنایانی حوالے ءَ من گوشاں، من نہ گوشیں کہ ما، مئے زبان مری، نوں مرت نہ کن۔ واجہ، چیا کہ من ہم شونکار ہستوں، یک میگزینے کشگ ءَ اوں۔ جی۔ او تو ہستیں نامداریں قلمکارے ئے۔ شمئے دور شر بوتہ، نون من گندگ ءَ اوں 15 سال ءَ پد یا 20 سال ءَ پد باز کم ایں، پرچہ کہ مارا بہ مصیبت یک نمشتانکے رسی، یک آزمانکے رسی، مطلب سک کم ایں۔ شمئے دورا تو ہستے آزمانک نوشتہ کنگ بوتگاں، شمئے دورا ہستے نمشتانک ہم بوتگاں، ڈرامہ ہم بوتگاں، دراہ چیز بوتگاں، بلے آ چیز نوں گندگ بئیگا نہ ایں۔ من و نزانی آرا چہ کج دورا تو کجا حد ءَ کارے شروع کنے، کجا ہلاس کنے، بلے ہاو منی ورنائی ات بلکہ گپ ءَ جنے۔ جی۔ آ وقتا اینکہ باز و نہ بوتہ، بلے بوتہ۔ مچائی و رندے ما اے گپ ء گندیں، بلے یک دو چیز تو پچا کہ ہما تئی چاگرد، تئی سماج، تئی سوسائٹی کجام ڈول ء روگ ء انت۔ ادا ہر ڈول ء کہ تو بچارے علم و زانت ء را دلپروش کنگ ء، علم و زانت ء را لگتمال کنگ ء، رودگ ء نیلاں۔ و خاص طور ء تئی کہ تو آئی تہا یک رنگے دئے، یک قومی نامے، یک قومی دروشمے دئے۔ جی، جی۔ اے وشمہتان ء دوست نبی۔ و پمیشا آرا تننگی تو پچا یک پرائمری لیول ء وانینگ ء ہم آیان ء ڈنی آن ء بل مئے وتی مردم اے جرات ء ہم نہ کناں، اے قوت ء ہم نہ دارن کہ ایشرا بیارن تو بواناں۔ اے پمیشا ما زانیں کہ تو گوشے کم ایں۔ و پدا دومی مستریں گپ اش انت کہ تو ہنوں حالاتاں گندگ ء وتی کر و گورا مخلوق ء دلگوش گیشتر وتی قومی زند ء دارگ ء واسطہ ایں۔ آ وتی سران و وتی جان ہم دئیگ ء ایں پمیشی ء کہ آ ہلاس مہ بی۔ منی خیال ء بلوچی زبان قومی تحریک ء دیما، حالانکہ اے کمتر نہ ایں، قومی یک مزنیں شنے کمکے آرا شنے یقیناً پشت ء تیلانک دیگ بوتا۔ ڈاکٹر صاحب، ببخش، نو سکا، ہاں۔ تی پنجاب ء بلوچاں بلوچی گپ جت نہ کناں، تی سندھ ء بلوچاں بلوچی گپ نہ جتاں۔ نسلاً بلوچی است، بلوچی زبان نہ زان۔ تو یہ تو ایک مزنیں مسئلہ ہے نا۔ نہ، نہ، یہ ایشی کس نہ زان، پرچہ کہ تو منا یاد ہیں کہ اے تی سروے آف چنے لینگویجز چنے کہ ہستیں۔ آ ہما 1904 یا 5 ء کہ سروے بوتا، آ گوشن کیسرانی قوم مثال ء کہ آ ڈیرہ آئیں، آ گوشی اولی آخری 8 و 10 مردم پش کپتا کہ آئیں زبان بلوچی ء گپ جتا۔ جی۔ ایشی معنی ایشیں کہ آ دگہ زبان ایشانا وراں ختم کناں۔ اے کہ تو داشتہ، اے مزنیں گپے کہ من گوشی تو داشتہ ایشرا، تئی پدا تہا یک چنے ہا کہ ہر چدا کہ بلوچ سندھ و پنجاب ء کہ بہر بو شو، آئی وتی زبان ء را یلہ دا، انچو کہ تو اے گندگا ئے، بلے اے وجہ چی گوشے؟ بلوچ ء کریکٹر ء شریں خاصیت ء بدے؟ من نہ گوشی تو مائیگریٹ سکا، تو روئے وتی زبان ء کلے، وتی دود ربیدگ ء، وتی رسم و رواج ء یل دئے، تو نسلاً من نہ گوشی اچھا، دومی قومانا ما گنداں کہ ہر جاگہ رواں، وتی رسم و رواج، وتی دود و ربیدگ، وتی زبان ء آباد ملک ہمود چینج کاراں۔ من چو گوشت نہ کنے تو چو من شاید ایشرا ہم ایگری نہ کنیں کہ اے ڈولا ما چٹ چنن کہ کرت کنن، کس نہ کن۔ تئی سندھ ء ہر علاقے ء، پنجاب ء ہر علاقے ء اگر تو بچارے کم و باز بلوچی گوشوک ہست۔ اگر تو گوشے نیست، ہست۔ بلے پرشتگیں بلوچی ہے، ہاں پروشتا، بدل کرتا۔ مئے اے کہ استیں منی خیالا کہ سک دور نہ، 60 و 70 و 80 سال بی کہ مئے اے یک سرحدے مئے نیاما لکیرے کشگ بو، لیکے کہ مئے ایران ء بلوچ مئے مکران ء جند و بہر بوت و ایران ء افغانستان ء۔ مروچی منی جند ایران ء بلوچی ء سرپد نہ بی، پرچہ کہ آئی آدگہ قوت ہنچو تیز ہم، مارکیٹ ء زبان، علم ء زبان اور تئی میڈیا ء زبان، آ کہ استیں تئی زبان ء را نیلی رودگا، پرچہ کہ مطلب تو سر، آرا نوں تو کمیونیکیشن سک دیما ایں۔ ہاں۔ پیشا مکران ء بلوچی بوتا، رودراتکی استیں، ڈیرہ بگٹی و کوہلو ء زبان ء نہ زانتا۔ فرق ہمیں کہ بوتا یا رخشانی ڈائلیکٹ نہ زانتا۔ انوں تو کمیونیکیشن باز زیادہ ایں تو اے خاطر سرپد بیگ ء۔ ما ترا گوشاں سرپد بوگ وتی جاگہ ایں۔ بلے تو کہ اے نیمگا جنے ترا معلوم ایں کہ مئے اے کہ مغربی، چنے کہ گوشاں جے مشرقی، ایشی ء تہا سرائیکی ء ترا چنکہ نقصان دات تئی زبان ء را؟ باز، باز۔ تو اگر تو افغانستان ء نیمگا تو برے ادا تئی نوشکی ء تئی کہ استیں سوتانی تہا پشتو رنگ موجود ایں، مروچی موجود ایں۔ پمیشا کہ شمئے علاقہ ای ہما آیگ و آیگ و نندگ و سور و بروک یک جاگہ بوتا۔ پمی واسطہ ما آرا گوشیں کہ ایران ء نیمگا کہ تو شتا، آئی ہرچی کہ اصلاحاں سرکاری، ادبی اور صنعتی اور آدگہ تکنیکی چیز کہ استیں، آ درو فارسی آں، لفظ فارسی ہے، تئی مردم نیم کہ استیں، آ فارسی ہے، ہما تکنیکی گا، چونکہ تو اردو ہے و انگریزی ہے تکنیکی، اے مارا نقصان آئینی اے وزن دے گئے، بلے گپ ہمیش ایں کہ چو نہیں کہ بلوچ ہر جاگہ رو تی زبان یلہ داں، یلہ بیت۔ کہ بلوچ ء قصور نہ ایں۔ زبان رو دارگ نہ بی، تا وقتی کہ تو ماحول ء گوں یک جاگہ نہ برے۔ نہ، واجہ من ترا زبان ء دیما برگ ء خاطر تی استے، لبزانک ء لٹریچر بہ بیتی، تی آزمانک بہ بیتی، مضمون نویسی بہ بیتی، تی ڈرامہ بہ باں، تی تھیٹر بہ باں، تی بازیں چیز۔ فار ایگزامپل، بلوچی ء تہ استے تی کلچر ء تہ فلم ء اجازت دئیگ نہ بیگ ء انت۔ تھیٹر نیست ایں۔ تو ای چون دارگ بیت ایں؟ مطلب ایش ایں کہ تو ای چیزانی اجازت نہ دیتی، ہما ٹریڈیشنل کہ است، ای چیزانی اجازت نہ دینت۔ پدا زبان چون پشکپی یا سروائیو کا؟ تو تا وقتی کہ تیوگیں ماحول ء، تیوگیں چاگرد ء، سوسائٹی ء ہنچو دیما گوں وتا برت نہ کنے، تو یکا زبان ء برت نہ کنے۔ تو بگوشے کہ من نوکیں طرز ء برینے، آئی تہا فلم ہم بے، آئی تہا ڈرامہ ہم بے۔ ایشرا تو ہما وخت کن کہ تو وتی زانت و علم و وانگ و زانگ ء وتی عام لس مخلوق ء تہا ہمینکہ بکن کہ آئی تہا چمپچی بیت گوں۔ گڑا تو ایشرا دیما برت کنے۔ اے درہا یک دومیا گوں یک جاگہ ہوار دیما رواں۔ اے دیمرئی ءِ کہ یک پراسسے، اے یک سیکشنے کہ استیں تو وتی ادب ءِ، کلچر ءِ ایشرا برت نہ کنے۔ تو ما وتی کلچر ءِ کہ من نام ءَ گراں، ما وتی کلچر ءَ پیش داشت نہ کنگ ءَ ایں۔ تو آ یک گپ ءَ جنگ ءَ، ما وتی ءَ، پرچا کہ مئے تہا پدا لہتیں چیزاں مارا پدی نیمگ ءَ تیلانک داتہ، نوکیں لہتیں اثرات اتکگاں کہ آ مارا پدی نیمگ ءَ برگ ءَ ہم۔ لیکن ما ایشی ءَ پدا ہم ہمائی ءَ گوشیں کہ مئے ترقی ما نہ، مئے ماحول ءَ مارا داشتہ، دیمرئی ءَ نیلگ ءَ ایں۔ پمیشا تئی زبان ءِ سرا ہم اثر بی۔ و یک اے و یک ایش ات کہ آ ترا ایشی ءِ آدگہ تک پہناداں دیمرئی ءَ نیلاں۔ دومی مستریں گپ کہ ما ایشی ءَ زانیں کہ ہمینکہ کہ تئی کرا وانوک نے، ہمینکہ نوشتہ کنوک نے، ہمینکہ وانوک نے، اے کہ نوشتہ کنوک وانوک نے، پمیشا تئی زانت دیما رہگ ءَ نہ ایں، ایشی بدقسمتی مئے ہمیش ایں۔ و ما پمیشا گوشاں کہ یک مردمے نہ وانی، نبشتہ نہ کن اور نہ وانی وتی زبان ءَ، وتی زبان ءَ نہ زان۔ تو پمیشا منی خیال گوشی کہ اے مارا اے درہائیں چیز ہستاں، اے درہائیں اڑ و جنجال ہستاں، اے تاں وقتی ءَ گوما گون باں۔ پرچا تننگی من نہ گندیں کہ پرے زوتا منا ترا اے ڈولیں موقع قومی برسی کہ ما وتی درہائیں بند و تنداں پپروشاں، پسنداں و ما دیما جہد بکناں، وتی دیمرئی ءَ بریاں، آئی تھا کلچر، زبان، آئی ءِ حصہ ایں۔ او وتی دود و ربیدگ ءَ را ما ہم دیما پیش داشت کناں۔ اے وقت لگی، بلے دلپروش بوگ ءِ گپ نہ۔ اچھا، واجہ، ما گندگا مرچاں کہ ہرچی کریئیشن بوگ ءَ انت بلوچی لٹریچر ءِ تہا، بلوچی لبزانک ءِ تہا، تو چون گندگ ءَ ئے؟ ایشاں دلجم ئے کہ ہما وڑ بئیگ ءَ انت یا نہ؟ بچار، مستریں کار کہ تحقیق و دیمرئی ءِ و تحقیق ءِ تو گپ ءَ جنگ ءَ باں، آ ادارہانی ذریعہ باں۔ اور ہما ادارہ کہ آنا یکے وا دو ریسورسز ءِ من گپ ءَ جنیں، ریسورسز دو آں۔ یک ریسورسز ءِ ہمیش انت کہ مالی ریسورسز انت، دومی علمی و زانت ءِ ریسورسز انت۔ مئے تہا اے ہر دو چیز کہ استیں، مئے اول مارا ہما ادارہ نیستاں، ہما کہ آئی تہا اے کاراں کناں، دیما براں۔ یونیورسٹی ہم مثلاً ہمے ڈولا مئے اکادیمی ہم، تو اے ڈولا یا سرکاری، غیر سرکاری، ایشانی تہا ہما قوت اگر بباں، تو ایشی ءَ سک ضرورت ہا، گنجائش ہم ہا، و مردم ہست کہ آ یک چیزاں دیما براں۔ بلے ایشیں کہ منی دل گوشی ہر دو مئے ریسورسز یا مئے وسیلہ کمزور آں، تو پمیشا مئے دیمرئی و مئے دیم ءِ تحقیقی و کار یا گوشن ءِ اے باز کم سلو رہگا ایں۔ مثلاً یکے ایشیں کہ اورل لٹریچر تئی تننگا بالکل ہما پریمیٹیو چنا ہستیں درہان چشن، لیکن آ پمیشا کہ ترا وسیلہ نہ بوتا، یک انگریزے آتا، آئی تئی کہ ہستیں گیدی قصے آنا یک جاگہ کرتا و مرچی ما ہمائنی سرا زندگاں۔ بالکل، بالکل۔ و مروچی اے چہ زندگیں نبشتہی چنا نبشتہ نہ بوتگیں ادب چہ درساں دیما ایں، دنیا ءِ ہر جاگہ تو ہر کنڈا بچارے، قومیت ہم ہمیشی سرا ایشی بنیاد بوتا، زبان ہم بنیاد ایشی سرا بوتا، ترا وسیلہ نہ بوتا، ترا زانت نہ بوتا، ہر دو۔ پمیشا آ تننگی و ہمداں گیدی قصے یک دو ما لزارتا یک جاگہ کرتا من دیستگاں۔ اے پمیشا منی دلگوشی کہ اگر اے بباں، اگر ہمے دوئیں اڑہنداں تو دور بکنے، یکے کمیں مردم محنت بکناں، وانندیں مردم دیما بیاراں، اے کارا ایشرا کوپگ بدیاں، و دومی مارا کمیں وسیلہ بہ بی، پرچہ نہ بی، یقیناً بی، و جوانی ءَ بوت کن۔ اچھا، واجہ، یک دگہ ترا جستے کناں کہ اگاں ما بچاراں کہ دومی لٹریچر کہ ہستیں یا لبزانک ہستیں، آوانا بلوچی زبان ءِ تہ رجانک کنگ یا ٹرانسلیٹ کنگ، اے ہم چو کم گندگ ءَ بی، بلے ما یک چیزے کرتہ، ترکمنستان ءِ صدر ءِ کتاب ءَ ما بلوچی ءَ کرتہ، بلے انت ترا رستہ نہ رستہ، لیکن اے چیز ہم کم ایں نا؟ نہ، منا و نہ رستہ، لیکن انچو کہ تئی آدگہ ادب کم ایں، ہمے ڈولا تئی ترجمہ ہم کم ایں۔ بلے من ترا یک گپے بگوشاں، سلیکٹڈ ترجمہ بلوچی ءَ سکیں جوانیں بوتا اور بوگا ایں۔ مثال ہست مئے کرا موجود ایں۔ جی، جی۔ شریں چنانی درائینانی کہ نذرالاسلام ءَ ایشاں ٹرانسلیٹ کرتا، مپسان ءَ ٹرانسلیٹ کرتا، ٹالسٹائی ءَ را ٹرانسلیٹ کرتا مخلوق ءَ۔ تے چنارا کہ استیں، مپسان ءَ، چنا تے چی گوشنتے، دگہ بازین ہنو منی ذہن ءَ فیض ءَ گل خان نصیر ءَ ٹرانسلیٹ کرتا۔ اے و، اے نزیک ءَ گا۔ ہاں۔ ایشان ءَ، ایشان کرتگاں فیض ءَ را، دگہ بازیں ورنا ہنو کنگا ایں۔ بلے ما آ لٹریچر ءَ گا، فرینچ لٹریچر ءِ تہا آیاں، سارتر ءَ گا ایشانی انک تو بچارے۔ تو اے درہا بوگ آیاں وتی کچا، وتی حسابا کم نیاں۔ و بوگ آیاں اور پاکستانی ادب ءِ یک دومی ءَ آئی ءِ بازیں لٹریچر بوتگاں، چینی زبان ءِ کہ استیں بازیں بوتگاں۔ تو منی خیال ءَ کہ ہستاں، اے نہیں کہ نیستاں، درہائیں زباناں بلوچی ءِ ٹرانسلیشن ءِ ادب موجود ہے۔ ڈاکٹر صاحب، تئی بڈ منت کہ تو وتی شریں گپ و تران ءَ مارا معلومدار کو، منتواراں واجہ۔ عزت منداں، انوں شما ڈاکٹر نعمت اللہ گچکی صاحب ءِ گپ و تراناں گوش داشت ایت کہ زبان و لبزانک ہر قوم و راج ءِ شناخت انت۔